በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። አደረ ላዕሌሃ ቃል ሥጋ ኮነ ወተወልደ እምኔሃ ቃል ሥጋ ኮነ ቃል ሥጋ ኮነ ቃል ሥጋ ኮነ ወተወልደ እምኔሃ። ሰላም ናይ እግዚአብሔር ምስኩላትና ይኹን። ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ልሳን ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ እዋናዊ ሓበሬታን ሰሙናዊ ንጥፈታት ቅድስት ቤተክርስቲያን ሒዙልኩም ዝቐርብ ናይ አውደ ዜና መርሃ ግብርና እንሆ። ሰናይ ምክታል። ክብረ በዓል ሊቀ ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ብድምቀት ተኸቢሩ። ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ናይ መወዳእታ ሰማዕትነት ዝተቐበለሉ ዕለት 23 ሚያዝያ ብምዝካር ዝኽበር ክብረ በዓል ሊቀ ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ኣብ ኩለን ኣድባራት ክኽበር ከሎ ብፍላይ ከዓ ኣብ ሃገረ ስብከት ኣስመራ ብፅወ ቅዱስ ኣቡነ ባስልዮስ ቀዳማዊ ሸርሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብፅወ ኣቡነ መርቆሪዎስ ጳጳስ ሃገረ ስብከት ዓንሰባ መራሒ ስራሕ ሃገረ ስብከት ኣስመራ ሊቀ ካህናት ዘርአ ኣስመላሽ መምህራን ሊቃውንት ውልደ ክህነት ምእመናትን ኣብ ዝተረኽብሉ ብዕለት 23 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ሓደ ግንቦት 2026 ፈረንጂ ኣብ ደብረ ጽጌ ቅዱስ ጊዮርጊስ ዓዳ አቤቱ ብድምቀት ተኸቢሩ። ሊቃውንት መምህራን ካብ ድሮ ነቲ ዕለት ዝምልከት መዝሙረ ዳዊትን ቅንያትን ብምስናይ ዝንቱሰ ብእሲ መስተጋድል ኮከበ ክብር ዘኣብየ ሃይለ ይገብር እናበሉ ስርዓተ ዋዜማ ፈጺሞም። ካብዚ ብምቕፀል ድማ ምሸደወል ቤተክርስቲያን ተደዊሉ ሊቃውንት ምስተጋብኡ ብዝተፈላለዩ ወረባትን ሸብሸቦን ክሳብ ሰዓታት ቅዳሴ ዝበፅሕ ብግሩም ስብሃተ ማህሌት ከመስግኑ ሓዲሮም። ብድሕሪ እዚ መጽሓፍተ ተኣምር ተነቢቦም ጸሎተ ኪዳን ምስ በጽሐ ብመሪሕነት ቅዱስ ፓትርያርክ ጸሎተ ቅዳሴ ተሰሪዑ። ስርዓተ ዑደት ታቦት ንምፍጻም ድማ ታቦት ብቡራኬን ጸሎትን ብፅወ ቅዱስ ኣቦና መስቀልን ማዕጠንትን ብዝሓዙ ልባስያን ውልደ ክህነት መምህራን ሊቃውንት ብመዝሙር ትምህርተ ሰንበት ብመላ ምእመናትን ተዓጂቡ ኣብ ዝተዳለወሉ ኣውደ ምሕረት ምስ ቆመ ሊቃውንት ለዘብ ብምልዛብ ጸርሃ ሲኦል ወትብየ ሰማያዊ ዝስኩ ዘለኪ ፎቶ እይክል እናበሉ ምስ ኣሸብሸቡ ተማሃሮ ትምህርተ ሰንበት ነቲ ዕለት ዝምልከት 3 መዛሙር ኣቕሪቦም። ብምቕጻል ሰባኪ ወንጌል ርእሰ ደብር ቀሲስ ምስጉን ወልደ ገብርኤል ምስ ታሪኽን ገድልን ሰማዕት ቅዱስ ጊዮርጊስ ብምትእሳር ነቲ ዕለት ዝምልከት ሰፊሕ ትምህርቲ ምሂሮም። ኣብ መወዳእታ ድማ ቃል ምስጋና ሰበካ ጉባኤ ብኣመሓዳር ናይቲ ደብሪ ቀሲስ ኣምደ ማርያም ገብረ ዮሃንስ ምስተነበ እቲ ክብረ በዓል ብቡራኬ ቅዱስ ፓትርያርክን ጸሎተ ምህላን ተዛዚሙ።
بتمساسل منجدي إذ كبر بعل بسؤال لك أنا باباساتن أب استرخبلو أب بيت كريستيان قدوس جورجيس كتم عد غيه بيت كريستيان دبر سمايت قدوس جورجيس تيرافولو أب هاجر سبكت سميناون دوباون كيح بحري أب زركب بيت كريستيان كوكب لدا قدوس جورجيس منجد باسع بخبز بلا منفساو دمكت تبعيلهم كبر بعل ذكر سكلتو لمدهاني ألم بعبي منفساو دمكت تخبيرو 27 ميازيا قويتانا مدحنان إيسوس كريستوس تسقيلو نعلم زدحنا العلت بمذكر زغبر كبر بقال مدحني علم بعلت 27 ميازيا 2018 عام تمرت حموشه جنبوت 2026 فرنجي أو كلن أدبارات بسبهاتم هاليت كذكر كله بفولي جن بسوا قدوس أبونا باسليوس قداماوي شرشا باتريارك ورساليك عن باباس زهاجر إرترا بسوا أبونا ساويروس باباس هاجر سبكت دوب من دفرا بسوا أبونا تاديوس باباس هاجر سبكت غاش باركا ليك أونت ممهران ولدكنت مؤمنان أبستر خبلو أب دبر مدهانيت بيت كريستيان مدهاني علم جزا بانده بدمكات تخبيرون ليك أونت كابدرة علت زب أنتي أهل بيت كريستيان تصفائك بوست أود كما تقدس بدمك كور نابلو وازيما بمجمر مزتفل على سبهاتات مزمور داويتن زقب أسرعة وازيما فتصيمم مش دول بيت كريستيان تدوي ليك أونت أب بيت كريستيان مستجابو دما كسب ساعات صلوات تشيدان زبتصح نفتصم لعلنان كسب موت زبتصح فقر خريستوسن بزقلتو زتفل على ورباتن شبشبهم بقرم سبهات مهلت كمسجون حديرهم كابزب مقتصل استفل على مصحف تتأمرن قدلن تنبيبهم صلوات كيدان جزيو حلي مسبات سحب بمرحنة قدس باترياركن بصوعنا بوتاتن سرعة قداسية تزازيمهم سرعة ودت تابوت نفتسام دما تابوت ببراكي قدس باترياركن بصوعن ليقان باباساتن بمرحنة ورق مسكال مائتن تنزحزو لباسيان ولد كهنات بلزب ليقاونت بمزمورن شبشبون تمهارة تمرت سنبت بمهلا مؤمنات تسني أب قصر بيت كريستيان زيرو أب استدالو الأودة مهرات قواما ليقاونت دما نتعلت زوك اللزب بملزاب أشبشيبهم كابزب مقصال تمهارو تمرت سنبت مزمور مس أقربو سباكي وانجيل ممهر ولد ميكائيل فتوي ما انت خصدقنان كتنسأنان إلو ما انت حتياتنا يستسقلن زتنسأن رومي معرف 4 فقد 24 بزبل مريح قال بزعبا نجر سقلتن تنسأن ناي غويتانا أملاخنا مدحنان إيسوس كريستوس سفيحين مساتنا إلى تمهرت ميروم أمود تدما قال مسغانا بأما حدار ناي تدبري ليك أتوغهان زار آداويت قبر نغوس مسقرابة اتكبر بعل ببصوان أبوتات بستمرح مهلا تزازيمو عامتاوي كبر بعل لدت على مريم كحوتا بدمق منفساو سنة سرعت تبعيلو بحث جنبات كبر بعل لدت على مريم بحفش أب كلنا إرترا أرثوذكس توحدو أبيات كريستيانات بدمق صباحة مالتن وداسين قداسين بدمق منفساو سنة سرعت كخبر كله بفلا دم أبو هاجر السبكت مأكل لدت على مريم بيت كريستيان كحوتا بسوا أبو نغورغوريوس باباس هاجر السبكت سميناون دوباون كيح بحري بسوا أبو نتاريوس باباس هاجر السبكت غاش باركا مرح سرح هاجر السبكت أسمرا ليكا كهنا زر أسملاش قدماوين أبوتات بركت زبل ممهران ليكاون ولدا كانت مؤمنات أبستر خبلو بعلت حدا جنبات كلتشن 18 عام تمهرت 9 جنبات كلتشن 26 فرنجي بدمكات تخبيروم كم تلمود ليكاونت بدرونا تعلت اهتنا يبلوا ملائكت بسمايات ملائكت أبسمايات حوتنا يبلوا زبلن زتفل عليك انياتن مزمور داويتن بمسلناي قبو سرعة وازيما أبصيحهم نامش الدول بيت كريستيان تدويلو ساعة 11 دحر قطري ليقاونت أب بيت كريستيان تقابيهم نزمانتن سأب زقلص سبحاتات جميرهم نلدت قدست قدسان دنجل مريم زقلصو بزتفلالي ورباتن شبشبون سرعة مهلت فصيمهم وقحتا مسكونه دما تأمرن سرعة قداسين غزيوم حليم بصيحهم كابز قصيلهم سرعة أود تابوت المفتصام تابوت ببراكب صوانا بوتاتن بلباسيان ولا كانت بشبشبو ليقاونت بمزمور منسيات مهارة تمرت سنبت بمهلا مؤمنات تسني أب قطر بيت كريستيان زيرو أب استدالو الأود مرت مسقوامة ليقاونت نتعلت زملكت لزب بملزاب أشبشبهم بدحر زي تمهارو تمرت سنبت هصانات مستيره سلاسيه مستيره سغاوين مستيره تنساء موتانن زغلص من فطرك انابلو ناي قال تمرتي كقرب كلو عبيت خا وريدو مسقلو تولدت ام برهانن صلوته صادقن زبلا سلسته مزامور مس اسمعو بمقصال ممهر ولا ميكائيل فتوي نكبرن نصحنان قدسته قدسان دنگل مريم زغلص ناي الهتو صفيح تمهرتي اسمعهم أمودات أما حدار نايت دبري قسيس إيوب نوايو ناي مسغانا قال سبكا غوبا مس اسمعو اتكبر بعل ببراكه بصانا بوتات بصولته مهلا بسلام تزازيمو كالاي عمت منفساوي غوبا بيت تمرت سنبت سويزرلاند بمعرق أقباب تخايدو
بعلت إسران حمشان مقابيت كلتاشن 18 عام تمهرت كلتا ميازي كلتاشن 26 فرنجي بموهاد نؤس هاجر سبكتن أتحبا برتي تمرت سنبت نؤس هاجر سبكت سويسرلاند استودبه حالفت أبيات تمرت سنبت نؤس هاجر سبكت ولدا كانت كمل هاجر سويسرلاند زمصو أبلا تمرت سنبتن من أسيات استساتفوه حجي خا نمقدس تخون بيت كتسرح حريوكا أيمو سرحن صنعن قداماي زينا مو المعرف 28 فقد 10 أب تحت الزبل مريح قال كالا عامت منفساو قبعت بيت تمرت سنبت سويسرلاند بمعرق أجباب تخايدوم أتوقع ساعة شعتين سلسان كان مكتري بتصولة مستخفته بسوا أبونا باولس نتي بمخنيات مجشا بأكل كركب وزي كألو جبعة ملأخت بمسدات براشو أمن أباته ملأخته من أحليفهم بدحر زخانو نؤس هاجر السبكة سويسرلاند بموكال أبو منبر نؤس هاجر السبكة كاسيس آل أزار ولد سلاسي ناي مخفتي قال أسمعهم نسوم أبز اسمعوا وقال من أسياد كاب كسر بيت كريستيان كيرحكون أب تمهرت سنبت تترنيفهم دما منفسو عبيت كرئيون أمنتهم بيت كريستيانو من كحلو معدان مخرن أم حلاليفهم كابزو غصيلو سنة صحف مسكربة بيت تمهرت سنبت نؤس هاجر السبكة سويسرلاند كابينا بيزبل بزعبة حفشة وكنتات بيت تمهرت سنبت زقلز مصنعتها وصحف بدياقون مليون إلياس قريبون دحر قطر أب زنبره مرح قبر مجمرتانا إلوتو استدالو سبكة وانجيل بكاسيس حدش دستا توهبون كاسيس حدش أب تمرتهم من أسيات تركبتي بيت كريستيان مخانم ترديهم نتستتصوعوا العلام بمنفسو تقهد أب قبري كوعل ومعيدهم بتوسخي بزعبا حفشاوي قمقامن عيون زقات أمو بدوهتاتن استسرحن زسرح زلون مدبات نايمت أوتنن نأت حبابرتي تمرت سنبت نوس هاجر السبكة موكال كاسيس ميرون فري إكزي سفح زبل ما بريه أقريبهم أب مودة أب حفشة فلتر نزتساتو شلمات كعدلن كله نز مدب أم مدلون من قدم بعد سعر نزكاة وسبخة وجب أبي كريستيان قدوس كيرقوسن نخلهم أبلات مرتسنبتن مؤمنان نبرتي كانتون جورانن دليمونت نايك المسجانا مستوهبة اتناي حدا معلتي جوبأه بتصولت بسلام تزازيمون اتمرها قبر 3 درجات مزمران بزقربو 9 مزمور منفساو درامان وددر حفشة فلتتن معريقو كم زنبرة كفلة تخايلو لهم كبر بقال أبو نبوت أملاك بخبز بلدم كتبعيلهم عامتاوي 9 جنبات أبو نبوت أملاك زعرفوا العلت نمذكر زخبر كبر بعالم لهم عامتون أب كلتي وقدامهم مالت دبر مئوانن دبر كودادهم بدمك تخبيرهم بفلاي دما أب دبر مئوان بتسوق وقدوس أبو باسيليوس قداماوي شرشاي باترارك ورئيس ليقان ጳጳሳት زهاجر إرترا بتسوق أبو غورغوريس ጳጳስ ሀገረ ስብከት ሰሜናውን ደቡባውን ቀይ ባህሪ ገዳማውያን አቦታት ሊቃውንት ወልደ ክህነት ምእመናትን አብስተርኽብሉ በዕለት 9 ግንቦት 2018 ዓመተ ምህረት ብድምቀት ተኸቢሩ ሊቃውንት ካብ ድሮት ዕለት ዝግባእ ስርዓተ ዋዜማ ምስ ኣብጽሑ ምሸት ደወል ቤተክርስትያን ተደዊሉ ሊቃውንት ንቅድስናን ገድልን ጻድቅ አቡነ ብፁዕ ኣምላክ ብዝገልጹ ዝተፈላለዩ ወረባትን ሸብሸቦን ከመስግኑ ሓዲሮም ካብዚ ምቕጻል ዝተፈላለዩ መጽሓፍቲ ተኣምርን ገድልን ከምኡ ድማ ጸሎተ ኪዳንን ግዚኦም ሓልዮም ምስ በጽሑ ብመሪሕነት ቅዱስ ፓትርያርክ ጸሎተ ቅዳሴ ተሰርዐ ስርዓተ ውደት ታቦት ንምፍጻም ድማ ታቦት በብራኬ ቅዱስ አቦና ተመሪሑ መስቀልን ጽናህን ብዛሕዙ ለባስያን ወልደ ክህነት ብዝማሬን ለዘብን ሊቃውንት በመህላ ምእመናትን ተሰኒዩ ኣብ ዝተዳለውሉ ኣውደ ምሕረት ምስ ቆመ ሊቃውንት ነቲ ዕለት ዝውክል ለዘብ ብምልዛብ ኣሸብሺቦም ካብዚ ምቕጻል ድማ ብመምህር መጽሓፍቲ ሓዲሳት መምህር እስጢፋኖስ ገብረአብ ምስ ታሪኽን ገድልን አቡነ ብፁዕ ኣምላክ ብምስናይ ነቲ ዕለት ዝምልከት ስብከተ ወንጌል ተዋሂቡ اتكبر بعلدما بصولتن مهلان بسلام تزازيمو بتمساسالي أب دبر كودادو قدام أبو نبوت أملاك بصو أبو نساويرس ጳጳስ ሀገረ ስብከት ደቡብ መንደፈራ ገዳማውያን አቦታት ሊቃውንት ወልደ ክህነት ምእመናትን አብስተርኽብሉ እዚ ክብረ በዓል ጻድቅ አቡ ነብፁ አምላክ ብድምቀት ከም ዝተኸበረ ይፍለጥ قدام دبر كودادو أبزوبا دبوب دباروا زركب أبو نبوت أملاك ن30 ዓመታት بصومن ጸሎትን ተወሲኖም ዝተቐመጡሉን بفقاد እግዚአብሔር ብዙሃን መነኮሳት ዘፍረይሉ ገዳሚም እዚ ገዳም እዚ አደታትን አቦታትን መነኮሳት ብሕገ ጳኩሚስ ተመሪሖም ዝነብሩሉ ሓደ ካብ ጥንታውያን ገዳማት ኤርትራ ኮይኑ ገዳም ደብረ ምእዋን ድማ ኣብዞባ ደቡብ ንዞባ ደቀ መሓረ ካብ ከተማ ደቀ መሓረ ብሸነኽ ደቡባዊ ምዕራብ ዝርከብ ገዳም ምዃኑ ይፍለጥ أبنوس هاجر السبكت عباي بريطانيا حدش هنص أبي تكريستيان تمرقوم كما قتلتها نايتي أبنوس هاجر السبكت عباي بريطانيا أقلقلت بيت كريستيان نمسفحن حدنت مؤمنا نمحيا لنزكاد زلو قوسن تبقسوتاتن أب عباي بريطانيا كتما كارديف بالعل سعريز ترغبه هنص أبي تكريستيان مدهاني ألم
ብፁዕ አቡነ ጳውሎስ ጳጳስ ሃገረ ስብከት ሓለፍቲ ንኡስ ሃገረ ስብከት ካብ ቀረባን ርሑቕን ዝመፁ ሊቃውንተ ቤተ ክርስቲያን ውልደ ክህነትን ምእመናትን ኣብ ዝተረኽብሉ ብዕለት 9 ግንቦት 2018 ዓ.ም ብድሙቕ መንፈሳዊ ስነ ስርዓት ተመሪቑ። ብፁዕ አቡነ ጳውሎስ ዓርቢ ዕለት 8 ግንቦት 2018 ዓ.ም ናብ ሃገር እንግሊዝ ኣብ ዝኣተውሉ ካብ መላእ ኣብያተ ክርስቲያናትን ማሕበራትን ዓባይ ብሪጣንያ ኣብ ከተማ ብሩቶል ድሙቕ ኣቀባብላ ተገይሩሎም። ንጽባሒቱ ቀዳም ዕለት 9 ግንቦት 2018 ዓ.ም ሊቃውንቲ መምህራን ዝግባእ ስርዓተ ዋዜማ ክቆሙ ከለዉ ብፁዕ አቡነ ጳውሎስ ስርዓተ ቡራኬ ናይ ውሽጥን ደገን ተቀብኦም ነይሮን ምንጻግ ማየ ጸሎት ሓድሽ ህንጻ ቤተ ክርስቲያን ምስ ዝተፈላለዩ ነቲ ስርዓተ ተቀብኦ ዝምልከቱ መሪሒት ኣቡናትን ምንባባት መጽሓፍትን ግዚኡ ሓልዩ ምስ በጽሐ ታቦት ካብ ዝነበሩ ቦታ ናብ ሓድሽ ህንጻ ቤተ ክርስቲያን ብኽብሪ ኣትዩ። ለይቲ ብስባታት ዝሓደረ መርሃ ግብሪ ምስ ተፈጸመ ድማ ብመሪሕነት ብፁዕ አቡነ ጳውሎስ ስርዓተ ቅዳሴ ተሰሪዑ። ብምቕጻል ስርዓተ ዑደት ታቦት ንምፍጻም ታቦት ብቡራኬን ጸሎትን ብፁዕ አቦና መስቀልን ማዕጠንትን ብዝሓዙ ለባስያን ውልደ ክህነት መምህራን ሊቃውንት ብመዝሙር ትምህርተ ሰንበት ብምህላ ምእመናትን ተዓጂቡ ኣብ ዝተዳለወሉ ኣውደ ምሕረት ምስ ቆመ ብኣካየዲ ስራሕ ንኡስ ሃገረ ስብከት መልአከ ሰላም ቀሲስ ተስፋ ልደት ናይ ዕለት ትምህርቲ ተዋህበ። ቀሲስ ተስፋ ልደት ኣብ ትምህርቶም ቤተ ክርስቲያን ክትዓብን ኣገልግሎት ክሰፍሕን ውልደ ክህነትን መንእስያትን ብሓባር ክንሰርሕ ኣለና ኢሎም ካብ ዝቐፂሉ ብተምሃሮ ትምህርተ ሰንበት መዝሙር ቀሪቡ። ብድሕሪዚ ብፁዕ አቡነ ጳውሎስ ነቲ ዕለት ዝምልከት ስብከተ ወንጌልን ኣባታዊ ምዕዳን ኣስሚዖም። ኣብቲ ኣጋጣሚ ግቡእ መምዘኒታት ዘማልኡ 3 ዲያቆናት ማዕርገ ክህነት 4 ተምሃሮኻ ብማዕርገ ዲቁና ብፁዕ አቡነ ጳውሎስ ተቐቢኦም። እቲ ስነ ስርዓት ድማ ብጸሎትን ምህላን ብሰላም ተዛዚሙ። መበል 18 ዓመታዊ ጉባኤ ሃገረ ስብከት ኣሜሪካን ካናዳን መመረቕታ ናይ ፈለማ ገዳም ተስፋ ሶደዳን ደብረ ሲናን ተኻይዱ። 5-6 ግንቦት 2018 ዓመተ ምህረት ኣብ ሃገረ ስብከት ሕቡራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ወይከውን ዝየ ቤተ እግዚአብሔር ወዛቲ ይእቲ ሆህታ ለሰማዩ ኣብዚ ቤት እግዚአብሔር ክስራሕ እዩ እዚኣ ናይ ሰማይ ኣፍ ደገ እያ ዘፍጥረት 28 ፍቅድ 17 ኣብ ትሕቲ ዝብል መሪሕ ቃል ብፁዕ አቡነ ኤልያስ ጳጳስ ሃገረ ስብከት ሕቡራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ኣባላት ሃገረ ስብከትን ንኡሳን ኣህጉረ ስብከታትን ኣብ ማሕደርቲ ኣብያተ ክርስቲያናት ውልደ ክህነትን ኣባላት ሰበኻ ጉባኤን ኣብ ዝተረኽብሉ መበል 18 ዓመታዊ ጉባኤ ሃገረ ስብከትን መምረቕታ ናይቲ ናይ መጀመርያ ካብ ኣህጉረ ስብከታት ወፃኢ ኣብ ትሕቲ ሃገረ ስብከት ሕቡራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ዝምስረት ዘሎ ገዳም ተስፋ ስዱዳን ኣብ ገዳም ተስፋ ስዱዳን ደብረ ሲና ተኻይዱ። እቲ ጉባኤ ኣብ ቀዳማይ መዓልቱ ልክዕ 8 ቅድሚ ቀትሪ ብቡራኬን ጸሎትን ብፁዕ አቡነ ኤልያስ ምስ ተኸፍተ መራሒ ስራሕ ሃገረ ስብከት ሊቀ ሕሩያን ቀሲስ ሚካኤል ተኽላይ ሓፈሻዊ ጸብጻብ መምሕዳር ሃገረ ስብከት ኣቕሪቦም። ሊቀ ካህናት ኣብ ጸብጻቦም ህልው ኩነታት ኣብያተ ክርስቲያናት ሃገረ ስብከት ኣሜሪካን ካናዳን ናብ ሰላምን ሓድነትን ንምምጻእ ዝሓለፍዎ ኪደትን ኩለን ኣብያተ ክርስቲያናት ብሓደ ውሽጣዊ መማሓደር ሕጊ ኣብ ትግባረ ብምውዓል ከም ዝምርሓ ምስ ገለጹ ብዛዕባ መስርሕን ፍጻመን ዕድጊ መሬት ገዳም ተስፋ ስዱዳን ደብረ ሲና ቅድስት ማርያም ሰፊሕ መህብሪ ኣቕሪቦም። ካብዚ ምቕጻል ዓመታዊ ፋይናንሳዊ ጸብጻብ ብክፍሊ ሕሳብ ሃገረ ስብከት ዶክተር ቢንያም ምስ ቀረበ ብኣቦ መንበር ቤት ትምህርተ ሰንበት ቀሲስ ኪዳነ ማርያም ድማ ዝተፈጸሙ ስራሓትን ዘለዉ ብድሆታትን ብምስናይ ጸብጻብ ቤት ትምህርተ ሰንበት ሃገረ ስብከት ቀሪቡ። ንጽባሒቱ ዓርቢ 15 ግንቦት መደብ መሪሕነት ብፁዕ አቡነ ኤልያስ ጳጳስ ሃገረ ስብከት ሕቡራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ብጸሎት ምስ ተኸፍተ መልእኽቲ ብፁዕ ወቅዱስ አቡነ ባስልዮስ ቀዳማዊ ሻድሻይ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ሃገረ ኤርትራ ተነቢቡ። ብድሕሪዚ ኣብ ደረጃታት ዕድመ ተመርኪሱ ኣብ ኣብያተ ክርስቲያናት ዝወሃብ ዘሎ መንፈሳዊ ትምህርቲ ዝምልከት ጸብጻብ ቀሪቡ። ብፁዕ አቡነ ኤልያስ ድማ ነተን ኣርኣያ ዝኾነ ኣብያተ ክርስቲያናት ብምጥቃስ ናተን ኣብነት ተኸቲልካ ምኻድ ከም ዝግባእ ኣዘኻኺሮም። ተራ ቤተ ክርስቲያን ኣብ መንእስያት ዝብል መጽናዕታዊ መደብ ብመልክዕ ዘተ ብመልአከ ገነት ቀሲስ ቢንያም ዲያቆን በሪሁን ምስ ቀረበ ኣብቲ ዝቐረበ ዘተ ቤተ ክርስቲያን ንመምሃሪ መንእስያት ዝኸውን መሳለጥያን ኣዳራሽን ከተዳልወሎም እኹል ግዜ ክትህቦምን ንመደባቶም ዝኸውን ባጀት ክትምድበሎምን ዝብል ርእቶታት ቀሪቡ። ድሕሪ ቀትሪ ኣብ ዝቐጸለ መደብ ድማ ስትራቴጂያዊ መምርሒ ንዕብየት ቤተ ክርስቲያን ዝብል መጽናዕታዊ ጽሑፍ ብመልአከ ብርሃን ቀሲስ ጸጋ ዝኣብተወልደ መድህን ቀሲስ ኤፍሬም ከምኡውን ዲያቆን ሚልዮን ቀሪቡ። ኣብዚ መጽናዕታዊ ጽሑፍ ድማ ኣብ ስደት ንዘለውና ጸጋታት ክንድህስስን ብኸመይ ክንጥቀመሎምን ከም ዝግባአናን ንዘለውና ብድሆታት እንታይ ምዃኖም ብምልላይ ንመፍትሒታቶም ዝኸውን ሓሳብ ቀሪቡ።
ቀፂሎምን ኮሚቴ ምግዛእ ገዳም ዝመርሑ አቶ ዮሴፍ አስመሮምን አቶ ሃብቶም መንግስቱን ምስ መሳርሕቶም ብምዃን ጸብጻቦም አቕሪቦም አባላት ኮሚቴ ኣብ ዘቕርብዎ ጸብጻብ ነዝዕዮ ከም ፍቓድ እግዚኣብሔር ዕውት ንምግባር ንልዕሊ 3 ዓመት ንዝነበረ መስርሕን ዘጋጠሞም ዕንቅፋትን ብስፍሓት አብሪሆም ኣብቲ ጉባኤ ንዝቐርብ ዝነበረ ጸብጻባትን መጽናዕትን ካብ ተጋባእቲ ሃናጺ ርእቶታት ክወሃብ ከሎ ንዝቐረቡ ሕቶታት ከዓ ግቡእ መልሲ ተዋሂብዎም ኣብ መወዳእታ ድማ ብፁዕ ኣቡነ ኤልያስ ነቶም ነዚ ገዳም ንኽዛዘም ብዝተፈላለየ መንገዲ ዘበርከቱ ድሕሪ ምምስጋን እቲ መደብ ብጸሎት ተዛዚሙ እምበኣር ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናዊ መሰናድኦታት እዞም ክትከታተሎም ጸናሕኩም እዮም ነይሮም ኣብዚ መጽእ ሰሙን ብኻልእ ዜናዊ መሰናድኦ ክሳብ ንራኸብ ሰላም እግዚኣብሔር ምስ ኩላትና ይኹን